ناظرين ٻئي پاسي اوهان کي ٻڌائيندا هلون ته کپري ۾ نوجوان جي قتل خلاف وارثن ۽ شهرين پاران احتجاج ڪيو ويو آهي ان حوالي سان وڊيو لنڪ تي موجود آهي اسد شاهه جي اسد. جي بلڪل ڪجهه ڏينهن اڳ کپرو لڳ هٿونگو شهر ۾ بي دردي سان قتل ڪيل شهريار قائم خاني جا وارث کپرو جا شهري هتي جي جيڪا سول سوسائٽي جا جيڪي ماڻهو آهن اهي جيڪي سي مقتول جي خون جي انصاف جي لاء کپرو جي شهيد چوڪ تي سراپا احتجاج بڻيل آهن هنن جو چوڻ آهي ته هيترا ڏينهن گذرڻ باوجود اڃا تائين قاتل گرفتار ناهي ٿيو، وڌيڪ هنن مظاهرين کان پڇنداسين ته هنن جو ڇا چوڻ آهي. سرعام قتل ٿيو هٿونگي ۾ اڄ تائين ان کي تقريبن اڄ 31 تاريخ جو ٿيو آهي مهينو ٿيڻ وارو آهي اڄ تائين قاتل گرفتار نه ٿيو آهي اسان رڪويسٽ ڪيون ٿا پوليس سان S P D I G I G سڀني کي براء مهرباني قاتل کي گرفتار ڪيو وڃي. شهريار کا کوئي ڀي قاتل گرفتار يعني ڪي کوئي ڀي گرفتار نهي هوا هي اور نه کوئي انتظاميه ساٿ the رهي هي نه کوئي کوئي ڀي ساٿ نهي the رها هي اور مين انتظاميه سي يه اپيل ڪرتا هون قاتل کو فوري طور پي يعني ڪي ڪٽهري مين لا ڪي اس کو ڦانسي the جائي. اسٽينڊ پي کڙي ٿي سر عام گولي ماري ليڪن اب هم کو ڌمڪيان the جا رهي هي اور قاتل آزاد گهوم رهي هي پوري انتظاميه ان ڪي ساٿ هي. اور همارا خون یہ ڈبو رہے ہیں یہ سب سیاسی لوگ ڈبو رہے ہیں اور کوئی نہیں ڈبو رہا۔ شازیہ مری، اسامہ مری، اس کے بعد علی حسن ہنگورجو صاحب، وسیم صاحب، سب سے میں انتظامیہ سے اپیل کرتا ہوں پلیز انہیں گرفتار کرایا جائے اور ہمارے ساتھ انصاف کیا جائے۔ خدا کا خوف کرو ایس ایچ او صاحب، آپ آ کے ادھر بیٹھ جاتے ہو، آج پکڑوں گا صبح پکڑوں گا، کس کو پکڑ رہے ہو، کس کو پکڑ رہے ہو، کس کو گرفتار کیا ہے، ہمیں بتائیں تو صحیح کہ اس کو فلانی کو گرفتار، ارے ہمیں ہی پکڑ کے لے جاؤ نے، ہمیں پکڑ کے بند کر دو تو ہم بیٹھ جائیں گے وہاں جا کے۔ وس وارن کان، چيف جسٽس آف پاڪستان کان، وزيراعظم کان، چيف آف اسٽاف آرمي کان ٻين کان اهو مطالبو ٿا ڪيون ته خدارا ناحق خون جو نوٽيس وٺي توهان هن جي رهزن قاتل کي گرفتار ڪرائي ۽ جيڪا ان جي ناحق خون سان انصاف ڪيو وڃي. جي بلڪل اوهان مظاهرين جون ڳالهيون ٻڌيون هنن جو چوڻ آهي ته هڪ مهينو گذرڻ باوجود اڃا تائين قاتل گرفتار ناهي ٿي سگهيو هنن جو چوڻ آهي ته قاتل کي سياسي جيڪو سو پٺ ڀرائي هجڻ جي ڪري هو اڃا تائين آزاد آهي هتي مظاهرين اعليٰ اختيارين کان مطالبو ڪيو آهي ته قاتل کي جلد کان جلد گرفتار ڪري قانون جي ڪٽهڙي ۾ آندو وڃي جي.